السلام علیکم ویور، کیا حال چال ہیں؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرے تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ اڄ دا ماشاءاللہ پیارا ولاگ کرینے شروع، کیونکہ اڄ دا ولاگ the title ہے ہوسی سیر و تفریح کا، یعنی کہ اساں گھمݨ پھرݨ ڳئے ودے ہیں آپدے شہر دے وچ۔ تے اے ویڈیو ݙیکھو، ماشاءاللہ خانہ بدوش آئے ودے ہن تے انہاں دے ڈنگر چیک کرو۔ ماشاءاللہ ویور، سرائیکی کلچر دی خوبصورتی ایہا ہوندی ہے، کیونکہ ݙیکھو بہت پیارے پیارے جانور گھدی ودے ہن۔ اساں آکھے ولاگ وچ اساں انہاں کوں لے لو، تہاکوں ݙکھیسوں، ماشاءاللہ تہاکوں پسند آسی ولاگ۔ تے ݙیکھو بہوں سارے یعنی کہ بھیݙاں، ٻکریاں، جانور وغیرہ ڈھیر ساریاں چیزاں انہاں کول ہن، تے جنہاں کوں گھمیندے پھریندے ودے ہن، چارہ چرویندے ودے ہن۔ تے اساں ول کھڑے ہاسے تے اساں آکھے چل انہاں توں ولاگ سٹارٹ کر لینے۔ اساں اڄ ماشاءاللہ انہاں توں ولاگ سٹارٹ کیتے خانہ بدوش توں، تے انہاں دے جانور تہاکوں ݙکھائن، کیونکہ بس ٹھیک ہے، اللہ پاک انہاں ہر مسلماناں کوں ݙیوے۔ اساں لوگ آہدے ہیں غریب ہیں، لیکن اے غریب نہیں ہوندے۔ دیکھو ماشاءاللہ انہاں نے کتنا سارا مال رکھا ہے۔ دیکھو کتنی دور لمبی قطار تک انہاں دے بہت سارے جانور ہن۔ چلو اللہ انہاں دا نصیب کرے۔ اڳاں ماشاءاللہ چلدے ہیں، تہاکوں پیارا جیہا ولاگ سٹارٹ کرینے ہیں، جڑے رہو ساݙے نال۔ تے اے ول اساں ماشاءاللہ آ ڳئے نہر تے۔ اے دیکھو کتنی پیاری نہر ہے، کیونکہ اساں نہر دے کنارے تے ودے ہیں تے اے ساݙے یعنی کہ شہر دے نال کر کے نہر ہوندی ہے، ٻہوں وݙی نہر ہے۔ اساں نہر تے جدوں گھمݨ پھرݨا ہووے تاں اساں نہر تے چلے ویندے۔ سائیڈ تے آبادی وی ہے، شہر وی ہے، اور نال ماشاءاللہ دیکھو سورج غروب تھیندا پئے، سورج کتنا پیارا لڳدا پئے۔ اور سائیڈاں تے آبادی ہے، صفائی وغیرہ تھئی ہے، نال کر کے مدرسہ وی ہے ٻہوں وݙا۔ سورج دی روشنی بڑی پیاری ہے ماشاءاللہ، کیونکہ ٻہوں پیارا لڳدا ہے ماحول۔ تے اساں گھمدے پھردے رہے ہیں، ولاگ وی آپدا اساں کنٹینیو رکھے، ولاگ وی بݨیندے رہے، اساں گھمݨ پھرݨ دے وی رہ ڳئے ہیں۔ تے تساں دیکھو پل کتنی پیاری سے پل، یعنی کہ اتھوں ݙو نہراں علیحدہ تھیندے پئن۔ اساں واپسی آسوں تاں واپسی دا شاٹ ݙکھیسوں ولاگ کتنا پیارا ہے اتھوں پل دا۔ تے اساں نہر دے ماشاءاللہ چلدے پھردے ہیں، کیونکہ موسم بڑا پیارا ٹھنڈا بݨا ہویا، نال کر کے پٹرول پمپ وی ہے۔ اے وی ماشاءاللہ خوبصورت نواں پمپ بݨا ہے، بڑا پیارا پمپ ہے۔ اتھے سہولیات موجود ہوندیاں ہن ہر چیز دی۔ تے سورج دی کرن چیک کرو ماشاءاللہ، تہاکوں اساں اڳاں چل کے ݙکھینے سورج کتنا پیارا لڳدا پئے۔ اتلے دیکھو ماشاءاللہ، اساں تہاݙے کیتے ولاگ بݨیندے ودے ہیں، اساں حاضر، تساں ساݙے چینل تے ویڈیو سبسکرائب فالو کر چھوڑا کرو۔ ماشاءاللہ دیکھو کتنا خوبصورت انجوائے کرݨ the time ہے، اساں انجوائے کریندے ودے ہیں۔ تہاکوں امید ہے کہ ساݙا ولاگ پسند آسی۔ اے دیکھو کتنا پیارا ماحول ہے اتھوں دا، کیونکہ نہر تے ودے ہیں تے نہر دے کنارے تے خوبصورتی اور بڑا پیارا پروٹوکول ہوندا ہے۔ اوں توں بعد دیکھو کہ سورج دی کرن کتنی پیاری لڳدی پئی ہے ماشاءاللہ۔ اڳوں کیونکہ درخت وغیرہ نا، درختاں تے اساں تھوڑا کھلے ماحول ہے ونڄ کے اساں تہاکوں ݙکھاؤں سورج کیسا پیارا لڳدا ہے۔ تے ول اوں توں بعد اڳاں اساں مزید چلدے رہے کہ اساں تے آکھے سورج کتنے کلیئر تھیسی، لیکن کلیئر نہیں تھیا سورج۔ چلو اساں آکھے چلو جیڑھا وی آندا ہے ماشاءاللہ تہاکوں سورج ݙکھینے، کیونکہ اڄ دا سرائیکی ولاگ ساݙا ماشاءاللہ ہی چینل نال پیارا لڳدے۔ مسجد دیکھو باغیچے نال، باغیچے دے وچ خوبصورت کر کے مسجد بݨائی ڳئی ہے، نال بطخاں وی نہر تے دھانیاں ودیاں، انجوائے کریندیاں پئن ساݙی طرح۔ تے سورج دی کرن صحیح طریقے نظردی نہیں پئی، تہاکوں اساں ماشاءاللہ تاں سورج تہاکوں ݙکھاوا۔ دیکھو کتنا پیارا انجوائے تھیندا پئے ماشاءاللہ۔ ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی، ٻال انجوائے کریندے بیٹھن، ٻال ہی کھیݙدے ودے ہن۔ اے نال کر کے ݙیکھو تے ٻہوں پیارا ماحول ہے۔ اور چینل سبسکرائب، فالو، لائک کر چھوڑا کرو۔ تے اے ݙیکھو ماشاءاللہ باغیچہ ہے، نال مالٹیاں دا باغیچہ ہے، یعنی کہ حالی تاں مالٹے کھٹے ٹیٹ ہن لڳے ہوئے ہن۔ تے ہݨ چیک کرو ماشاءاللہ سورج کیسا پیارا لڳدا ہے پئے، کیونکہ اے ایسا ماحول دیکھݨا ساکوں پسند ہے، بڑا پیارا پیارا لڳدا ہے۔ تہاکوں وی اللہ کرے نصیب تھیوے ایسا ماحول دیکھݨا۔ سورج غروب تھیندا پیا ہووے، پیارا پیارا لڳدا ہے، ٻہوں خوبصورتی لڳدی ایں طرح دا۔ تے باقی امید کرے تساں سب ٹھیک ٹھاک ہوسو، خیر خیریت نال ہوسو۔ ساݙے چینل تے آئے کرو ماشاءاللہ، سبسکرائب کیتا کرو، فالو کیتا کرو۔ اساں تہاݙے کیتے حاضر ہاساں انشاءاللہ۔ پیاری پیاری ویڈیو بݨیندے رہسوں، تہاکوں ݙیندے رہسوں، تساں ساݙے چینل تے سبسکرائب فالو کر چھوڑا کرو۔ تے نال ہی باغیچہ، ایدے ول نال ہی پاݨی دی نہر ہے۔ تے ماشاءاللہ انجوائے کریندے پئے پاݨی دی نہر ہی اساں آپ ہی، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں لڳدیاں پئن، بڑا سکون تے بڑا پروٹوکول ہے ماشاءاللہ۔ دیکھو بیک سائیڈ تے سورج دی کرن چیک کرو۔ آدھے بھرا تہاݙا سلیم کھوکھے والا ودے، بیک سائیڈ تے سورج دی کرن ہے، دیکھو کیا بات ہے ویور۔ نال ہی ول نہر دا کنارہ ہے۔ اے ہوندی ہے چس، شہراں والے بھائی آئے کرو نا تھوڑا وزٹ کرݨ گاؤں دے وچ، آبادیاں دے وچ، چکاں شہراں دے وچ۔ ماشاءاللہ سارا شہر ہے وݙا سارا ویسے، لیکن ٹھیک ہے، بہترین ہے۔ ٻال دیکھو انجوائے کریندے ودن، کھیݙدے ودن۔ ساکوں اساں واپسی گزریا سے تے ساکوں آہدن بھائی جان ساݙی ویڈیو بݨاؤ۔ ول اساں واپسی ٹرن کر کے آئے تے اساں ول انہاں دی ویڈیو شوٹ کیتی ہے۔ تے دیکھو کتنا پیارا ماحول ہے، اس سائیڈ تے مسجد ہے، یعنی کہ باغ دے وچ مسجد بݨائی ڳئی ہے۔ اور اے چیک کرو اتنے کلومیٹر دور ہے ساݙا شہر۔ خوبصورت نہر دا کنارہ ہے، بڑی پیاری پیاری ٹھنڈی ٹھنڈی ہوا چلدی پئی، انجوائے کرݨ دا موسم ہے۔ کیونکہ اساں آکھیا ولاگ اڄ اساں ہی سائیڈ تے بݨا لو خوبصورت کر کے۔ ول مزید اساں تاں پل تے آنے، تہاکوں پل دی ویڈیو ݙکھینے، خوبصورت پل ہے، نال کر کے پٹرول پمپ وی ہے۔ اے وی ساݙے کول تے سہولت موجود ہوندی ہے پمپ دی۔ اے نہر چیک کرو ماشاءاللہ ویور، ہک نہر چوں پتہ نہیں کتنیاں نہراں چلدیاں نے۔ اساں ول اڳاں چل کے آ وینے ہیں۔ ڈاگ کھڑا ہونے، ڈاگ کول ݙر وینے، چلو بچ بچا تھی ویندے۔ اساں اڳاں ماشاءاللہ کنٹینیو کرینے آپ دا ولاگ۔ تے اے روڈ وی آئی پی خوبصورت ہے، یعنی کہ ایں سائیڈ تے وی روڈ تے مارکیٹ ہے۔ ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا ماحول ہے۔ اساں ولاگ آپ دا بݨیندے ودے، انجوائے وی کریندے ودے، نال ولاگ وی بݨیندے ودے ہیں۔ اساں اڳاں آ ڳئے ہیں ماشاءاللہ پمپ دے نال، ساݙے نال کر کے پمپ ہے، اساں اتھوں پوینے ہیں پٹرول۔ اے نال ہے ساݙا پمپ، اتھوں اساں پمپ توں تیل پویسوں، ول اڳاں چلدے ہیں۔ تے اے ماشاءاللہ ݙیکھو، ساݙا اتھاں عیدگاہ، ہک اساں عیدگاہ آکھا ویندے کہ جتھاں کن اساں حج نماز ادا کرینے ہیں۔ اتھاں وی اساں کہ تہاکوں چھوڑا جیہا شاٹ ݙکھا چھوڑوں۔ ماشاءاللہ اے وی ساݙی خوبصورت پیاری عیدگاہ ہے، ٻہوں وݙا عیدگاہ ہے۔ اتھوں دا وی اساں ولاگ کنٹینیو کیتے۔ نال ول اساں ماشاءاللہ ایویں نال نال اساں ٹرے رہے ہیں، اڳاں آ کے نا نال ہی ساݙا شہر آ ویندے۔ ول اساں شہر اچ آئے ہیں، شہر اچ تاں اے ݙیہدے پئے وے نا، شہر پہنچے، شہر اچ تاں رش ٻہوں زیادہ آئے۔ لیکن اساں اے ݙیکھو ماشاءاللہ ٻہوں رش ہے ساݙا شہر، ساݙا ٻہوں لمبا کینے، تہاکوں شہر دی ویڈیو ݙیسوں اساں۔ تے شہر دے ول اساں ٻہوں رش زیادہ ہے، ول اساں آسرا کیتے، آسرا کر کے اڳاں آ ڳئے، کباب کھادن۔ اے ہے ماشاءاللہ کباب، تساں کھاندے ودے آؤ، ست بسم اللہ ناں تاں ول اساں آپ کھاندے پئے ہیں۔ ماشاءاللہ بڑے پیارے کباب بݨدن ساݙے شہر اچ۔